وقتی کہ شپ ءِ حصہ ءَ پاد آتیں گڑا تہجد ءِ نماز وانت۔ اے نماز ءَ تہجد ءِ نماز گوشنت کہ اشی تہا انسان ءَ را وتی واب و آرام یلہ کنگ کپی۔ بستر و بستر ءِ نرمی و گرمی و کیفیت و حالت یلہ دیگ کپنت و وتی رب ءِ دربار ءَ اوشتگ لوٹی۔ آ دمانک ءِ جند ءَ گران انت، بلے اگر اللہ نصیب ءَ کن کسی ءَ را و آئی پدا عادت کہ جوڑ بیت، پادایگ ہم آسان انت۔ دگہ بازیں روایتانی تہ اشارہ ہستیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اللہ ءِ نیک و صالحیں بندیانی رہبنداں یکے ہمے تہجد ءِ نماز انت۔ مخلوقات واب انت و اے پاد کیت اللہ ءِ توفیق ءَ راز و نیاز انت، گپ و خبر انت، عرض و فریاد انت۔ خیر۔ سیدنا ابن عباس رضی اللہ عنہ فرمان کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم شپ ءِ نماز ءِ واسطہ پاد کہت، نمازی ونت، و وقتی کہ پاد اتین و نمازی بوانتیں، گڑا اے مبارکیں دانک و جملہ ضرور لال و گوہر کرتنت، وتی رب ءِ خدمت ءَ عرض کرتنت۔ اللهم لك الحمد أنت قيم السماوات والأرض ومن فيهن۔ او منی اللہ، تو اے جلوک و داروک اے آسمانانی و اے زمین و ہرچی کہ اشانی تہا ہست، چہ مزن تا کسان، چہ سہدار تاں بے ساہ، ہرچی کہ درینانی جلوک و داروک و نگہبان و پانگ تئی ذات انت۔ ولك الحمد لك ملك السماوات والأرض ومن فيهن۔ اے اللہ، تعریف و صفت خاص پہ تو زیبا۔ دگہ کے تعریفی کرزی بغیر تئی ذات ءَ؟ و زیب انت و لائق تعریف انت تئی پاکیں ذات کہ آسمانانی و زمین و ہرچی کہ اشانی درمیان ءَ ہستیں، اے تمامینانی حاکمی و بادشاہی تئی دستا انت۔ ولك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن۔ تو لائق تعریف ئے اللہ کہ تو اے کائنات و کل دنیا و آسمان و زمین و ہر چیز کہ درمیان ہست، اے درینانی نور و روشنی تو ئے و تئی ذات انت کہ تئی حکم ءِ بنیاد ءِ سرا ہر یکے ءَ را یک شہمے، یک روحے، یک ساہے، یک رژنے، عقلے، بصیرتے، اے درا نور ءِ تہا کاینت۔